السلام علیکم دوستو، ہر بندہ ہر قسم دی ویڈیو بݨیندے، ہر بندے دی اپݨی اپݨی خواہش ہوندی ہے۔ کوئی ٹک ٹاک the video بݨیندے، کوئی کوئی بݨیندے، کوئی کوئی بݨیندے۔ میں بݨینداں اپݨے وسیب دی، میں اپݨے بݨینداں علاقے دی۔ میݙا علاقہ ٻہوں ہݨ کمزور تھی چکیے، غریب تھی چکیے۔ میں ہیں ٹائم شیخاݨی دے وچ، جام غلام عباس دے ڈیرے دے نزدیک بالکل۔ تے ساݙا دوست ملک صابر حسین، اوندا وی گھر اتھائیں کرے۔ تے سیلاب توں بعد انہیں وی تباہی کیتی ہے سیلاب نے غریبیں دی، او تہاݙے سامݨے ہے۔ میں وسیب کوں ݙکھیندا رہ وینداں۔ تے میکوں وسیب اپݨا بڑا پیارا ہے۔ تے میݙے جیڑھے پردیسی بھرا کھڑے ہن، او میݙیاں ویڈیو ݙیہدے رہ ویندے ہن۔ میݙیاں ویڈیو بڑے شوق نال ݙیہدن، کیونکہ پردیس وچ ہوندن، او اپݨے علاقے کوں ݙیکھ گھندن، میکوں بڑی خوشی تھی ویندی ہے۔ ہر پاسے تباہی تھئی ہے، ایݙے وی تباہی تھئی ہے۔ ایݙے ہک علیحدہ قسم دی تباہی تھئی ہے۔ کٻاڑا 20 سال، 30 سال پچھے تے کر ݙتے، عوام کوں ہیں ٹائم تک وی پاݨی کھڑے۔ اے شیخاݨی دا علاقہ ہے، جام غلام عباس دا ڈیرہ ہے نزدیک ہی دے بالکل۔ اے ساݙا وسیب ہے، چھوٹے چھوٹے ٻال ودن ٻاہر، ݙاند ریڑھیاں آلے آندے پن۔ تے اے چیسن ہݨ ریت، ریت مار کے ساݙے علاقے دے وچ، ڈھیر ساری ریت مار کے ساݙے علاقے دے وچ، جام غلام عباس دا ڈیرہ ہے۔ تے ہݨ لوک اپݨے رقبے خالی کرواوݨ واسطے ریتاں چویندے پن۔ اے ساریاں قوماں اتھاں آباد ہن، چنہ برادری، ڈڈا برادری، ملک برادری، ڈھاڈی برادری، گبول برادری، اچھا، چوہان برادری، ارکاٹی برادری، اے ساریاں قوماں اتھاں آباد ہن۔ ایݙے پہلے آبادی کائنا ہوندی ہئی، ہݨ ٻہوں وݙا ہک محلہ بݨ چکے۔ میں آپ حیران رہ ڳیا جو بھئی اے جیڑھا ہے محلہ، اے ملک صابر ساݙا دوست ہے جیڑھا، اوندا گھر دو ویندے رستہ، اے ہݨ اساں پہنچدے پیوں شیخاݨی دے وچ۔ شیخاݨی دے وچ وی ڈھیر ساریاں قوماں آباد ہن۔ سب توں پہلے مخدوم سادات برادری، مخدوم اتھوں دے، اتھاں مخدوم برادری بہت زیادہ ہے۔ ول چوہان تھی ڳئے، چوہان تھی ڳئے، ہوت برادری تھی ڳئی، راݨے برادری تھی ڳئی، چوہدری برادری تھی ڳئی، ملک برادری تھی ڳئی، اچھا، سیال برادری تھی ڳئی۔ اے محلے دے میں ہݨ وچوں ویندا پیاں، شیخاݨی دے مین، یہ کہ جے ہیڈ اچ وداں، مین روٹ تے، جے کہ جے مین سڑک تے وداں شیخاݨی۔ اچھا، چوہان، سیال، لوہار، اچھا، ڈھیر ساریاں قوماں اتھاں آباد ہن۔ غوری، غوری برادری۔ اگر کوئی میں قوم دا ناں نہ گھن سڳاں تاں گگڑے مارکا تھی ڳئے تے چنے تے ڈڈے مکس ہن سارے۔ اے مین چوک ہے شیخاݨی دا۔ ایݙوں ول تھی ویندن مخدوم برادری، مخدوم ٹوٹل، مخدوم الطاف حسین بخاری اڄ کل، اللہ پاک اوکوں جنت اچ اعلیٰ مقام عطا فرماوے، تے اڄ کل اوندا پتر ایم پی اے مخدوم رضا بخاری، اے وی شیخاݨی دا علاقہ ہے۔ اے میں ہݨ تلے لہندا پیاں، بائی پاس آلے پاسے آندا پیاں۔ اے بائی پاس آلے نال امام بارگاہ تھی ڳیا۔ اے ول ملک برادری تے ساجن راجہ ہوݨی تے اے ساری برادری تھی ڳئی۔ اے تھی ڳیا ساݙا تھاݨہ سامݨے مین روڈ دے نال، تھاݨے تے اڄاں تک پاݨی کھڑے۔ اے آندا پئے روڈ ساݙا بائی پاس تے۔ اے جیڑھا روڈ ساݙا ہݨ آندا پئے، بائی پاس تے چڑھائی ہوسے، مین روڈ تے سیت پور آلی، اے تھاݨے کوں وی لڳدی ہے، اے روڈ پورے شیخاݨی کوں وی لڳدی ہے۔ اے ٹوٹل ملک برادری، راجہ برادری، اچھا، مولوی برادری، اے ساریاں قوماں آباد ہن۔ چوہدری تھی ڳئے، راݨے تھی ڳئے، پورا محلہ ہے انہاں دا، کنٹرول محلہ وی نال ہے۔ دوستو، میݙے پیج کوں فالو کریسو، تے ایویں مزیدار تہاݙے ویڈیو آندیاں رہ ویسن۔ میکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔